تمام حاضرین، سادات اور مومنین، پاکاں دے پاک ذکر اچ جتنا چہرے تشریف فرما ہن، دعا ہے کہ رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرمائے۔ بانیان مجلس، معاونین اور منتظمین دی اس سال دی محنت کریم رب اپݨی بارگاہ اقدس شرف قبولیت کوں پہنچائے۔ اے ویڑھے، اے وستیاں، آستانے، تہاݙے اور اے چہرے تا قیامت آباد اور روشن رہن۔ دعاواں دی قبولیت واسطے صلوات بآواز بلند پہنچا۔ کہیں جاہ تے اگر فوتگی ہووے تاں دفن سکے تے رشتہ دار کریندن۔ کائنات اچ کتھائیں فوتگی ہووے، ارمان کرݨ دی خاطر، اظہار تعزیت دی خاطر تاں دور دراز توں بندے آندن۔ جیڑھا قبر بݨاوݨ ویندا پیا ہووے، جیڑھا کفن گھنݨ ویندا پیا ہووے، جو تجہیز و تکفین دے انتظامات کریندن، او سکے ہوندن۔ بابے ہوراں پڑھدے ہن، حسین مولا کوں کون دفن کرے ہا؟ بتول دے پتر دا سکا کوئی نہ ہا، نہ ماء دی بھیݨ ہیس، نہ ماء دا بھرا ہیس۔ سلامت رہو۔ مولا کو پسند۔ نہ ماء دی بھیݨ ہیس۔ بسم اللہ۔ میں ولا کریندا سئیں۔ نہ ماء دی بھیݨ ہیس، نہ ماء دا بھرا ہیس۔ یعنی اے 1400 سال دا پراݨا ݙکھ ہے۔ ہک بشر پاکیں دے نوکریں دے نوکر عزاداریں کوں سݨائے تے ہنج وہہ پئی اے۔ اے کمی محسوس تھئی اساکوں تے اساݙی ہنج آ ڳئی اے۔ او ویلھا تاں قیامت دا نہ ہوسی، جݙاں شام غریباں ویلے خیمے جل ڳن تے سئیݨ اچے ٹٻے تے چڑھ تے ݙٹھے، نو بھرا کٹھے پئے ہن۔ بھراویں دے جنازے، واہ واہ، کیا بات ہے۔ تے جنت البقیع دے، میں نوکر ہاں، جنت البقیع دے منہ کر تے آہدی ہے، اماں اڄ کمی محسوس تھیندی پئی ہے۔ آہدیاں تیݙا ہی کوئی بھرا ہووے ہا۔ اونڈو قاصد بھیجاں ہا، میں آکھاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں سئیں، میں آکھاں ہا ماما کربلا دے جنگل اچ تیݙے بھݨیجے مارے ڳئے۔ جنت البقیع وچوں آواز آئی ہے، ٻچڑی میݙا کوئی بھرا ہووے ہا، میں پاسے تے ہتھ رکھ خالی ولاں ہا۔ دفن، بسم اللہ، ہر چہرہ غمگین ہے، ہر چہرہ غمگین ہے، ہر چہرہ غمگین ہے بھائی۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ دفن کفن تے رشتہ دار کریندن۔ حسین مولا دا نہ کوئی رشتہ دار ہا۔ یا ایں چا آکھاں، جئیں دفن کرݨا ہا، او شام ٹر ڳئے۔ سر بریدہ لاشہ کربلا دے وچ قرآن پڑھدا رہ ڳئے۔ یعنی حسین دا لاشہ بغیر سر دے، سر بریدہ لاشہ قرآن پڑھدا رہ ڳئے۔ اے بتول دی نسل دے وکھرے اعزاز ہن، ولا سر ہی قرآن پڑھدا ڳئے۔ اگر جسم قرآن پڑھدا رہ ڳئے تاں سر وی قرآن پڑھدا رہ ڳئے۔ شام تک قرآن پڑھدا ڳئے۔ میں کربلا دا تہاکوں داستان سݨینداں کہ جیویں جیویں ٹائم گزردا ڳئے نا، جنازاں وچوں خوشبو ودھدی ڳئی ہے۔ جتنی 10 محرم کوں خوشبو ہئی، 11 دی رات اس توں ودھی کھڑی ہئی۔ 11 دے ݙینہہ اس توں ودھی ہوئی ہئی۔ 12 محرم دی رات ہئی، اے معلوم تھیندا ہئی 1,24,000 نبی کربلا آیا ہویا ہے۔ 12 دا سجھ چڑھے، معلوم تھیندا ہا مصطفیٰ دا تخت وی اتھائیں لڳ ڳئے۔ مصطفیٰ دا تخت وی اتھائیں لڳ ڳئے۔ ہݨ 12 محرم کوں کیفیت جو تاریخ نے لکھی ہے کہ حسین دا سر بریدہ لاشہ قرآن پڑھے ہا نا، ایݙوں دی ہوا جو چلے ہا، 3، 3 میل اس پاسے خوشبو، ایݙوں دی ہوا چلے ہا، 3، 3 میل اس پاسے خوشبو۔ 12 محرم دی ڈھلدی دیگر ہئی۔ یمن دے بازار اچوں عطر تے کستوری دے لݙے ہوئے اٹھ مل گھن تے ہک کافرہ عورت ہے، نصرانی عورت ہے، عیسائی عورت ہے، عطر کستوری دے لݙے ہوئے اٹھ شام دے راہ تے ویندی پئی ہے، وچیساں۔ جݙاں کربلا توں ترائے ٹٻے، 3 میل دور گزری ہے، بتول دے پتر قرآن پڑھے۔ حسین دے لفظ خوشبو بݨ تے اوندی خوشبو نال ٹکرائن۔ صاحب خزینہ لکھے، مہاری کوں آہدے، اٹھیں دیاں قطاراں روکو، جنگل اچ کوئی تاجر آیا ٻیٹھے۔ تہاݙی طبیعت مصائب والے پاسے ہو ڳئی ہے۔ بسم اللہ، ہر ہتھ کوں سلام ہے بھائی۔ میں نوکر ہاں سئیں۔ بسم اللہ، اٹھیں دیاں قطاراں روکو۔ بسم اللہ، اٹھیں دیاں قطاراں روکو، میں نوکر ہاں۔ اٹھاں دیاں قطاراں روکو۔ ایں جنگل دے وچ کوئی خوشبو دا سوداگر ہے، ایندے کول ڄلدے ہیں، اینکوں ملدی ہاں، میں اینکوں ملݨ چاہندی ہاں۔ انہیں آکھیا، بی بی، تیݙے ملاقات دا مطلب؟ عورت آہدی، او خوشبو پتہ نہیں میل تے ہے، 2 میل تے ہے، خوشبو ہوا نال جو رل تے آندی ہے، اے خوشبو جیڑھی میݙے کول ہے، ایندی خوشبو ہی ختم ہو ویندی ہے۔ او کوئی ایݙی وݙی خوشبو ہے؟ آپاں شام اے خوشبو گھن ڄلوں، اگر اوہی شام آ ڳیا تے شام دے بازار اچ ہل مچ ویسے، ٻہوں وݙا کوئی تاجر آئے، میں توں عطر کستوری کہیں گھنݨی کوئی نہیں۔ بجائے ایندے اوندے شام پہنچݨ توں پہلے جنگل اچ ایہا خوشبو گھن اپݨی خوشبو نال رلیندی آں چا۔ اینکوں منہ منگیا منافع چا ݙیندے ہیں۔ او آکھے، بی بی، عطر کستوری نہ ݙیوے تاں ول؟ عورت آہدی ہے، نہ ݙیسے تاں چادر لہا اوندے قدم اچ ٻہہ رہساں۔ ہتھ ٻدھ تے آکھساں، نہ ݙے، واہ واہ، نہ ݙے عطر پر لکھ ݙے کیڑھی دکان تے وکدی پئی ہے۔ بسم اللہ، میں تمہیدی مراحل اچ ہاں، مولا تہاکوں سلامت، میں نوکر ہاں سئیں، میکوں لکھ ݙے، بسم اللہ، جوانی سلامت، میکوں لکھ ݙے، ایہا خوشبو کتھ ملدی ہے؟ ولدے سال میں اتھاؤں خوشبو گھن آساں، جتھوں اے گھن آئے۔ میں شام نہ ویندی۔ شام ونڄاں، اگر نہ ݙیوے، نہ لکھ ݙیوے، نہ ݙسے، وت اوندے کولوں اے پچھسوں جو اے عطر کستوری کیڑھے پاسے ویچݨ ویندا پئے؟ جیڑھے راہ تے او ویندا پئے، میں راہ تبدیل کریساں۔ او شام ڳیا، آپاں فلسطین ڄلسوں۔ اوندا ٻیا روٹ ہویا، وت آپاں شام ڄلسوں۔ اٹھیں دے قافلے کوں، گھوڑے سواریں دے قافلے کوں اے کربلا گھن آئیے۔ اڄاں مقتل توں ترائے ٹٻے دور ہئی۔ تاریخ آہدی ہے، عورت مہاری کوں آہدی ہے، نخوا ناقتی۔ اے میݙی مہاری، میݙے اٹھ کوں ٻلہاؤ، میں محمل توں لہندی ہاں۔ نخوا ناقتی، ݙاچی ایندی ٻہہ ڳئی ہے، اے لتھی ہے۔ اے ٹری ہے مقتل آلے پاسے، میں تاجر کوں ملاں۔ ایندے نال 70 باڈی گارڈ ٹرے۔ اے ݙو قدم تے ݙٹھے، مرد نال پئے آندن۔ ہتھ جوڑ تے 35 بندے کوں آہدی ہے، تساں رکو۔ انہاں آکھے، اساں ڄلوں؟ آکھے، نہیں، تساں ہی رکو۔ بی بی، توں کلہی ویسیں؟ او آہدی ہے، کلہی نہ ویندی، مگر مرد کوئی نہ ڄلے۔ میں چار ٻانہیاں گھن ویندی ہاں۔ انہیں آکھے، بی بی، توں ساݙے سردار دی دھی ہیں، تاجر اکیلا نہ ہوسے، اوندے پتر ہوسن، بھرا ہوسن، نوکر غلام ہوسن۔ تساں ساݙیاں خواتین ونڄو، چلو اے تیݙیاں ٻانہیاں ہن، توں سردار دی دھی ہیں۔ کہیں قبیلے دے سردار دی دھی غیر مجمع اچ ونڄے، وقار مجروح تھیندے، کلہی نہ ونڄ۔ اساں مرد تہاݙے نال ڄلدے ہیں۔ بابے ہونی پڑھدے ہن، عورت رو تے آہدی ہے، میݙے نال بحث نہ کرو، میݙا ہاں ویندا لہندے۔ پہلے اساں عورتاں ویندیاں ہائیں، متاں اوں تاجر نال وی بھیݨ آئی ہوئی ہووے۔ متاں اوندیاں ہی بھیݨیں ہوون، اونداں بھیݨیں خیمے ٻلہا آواں۔ میں نوکر ہاں، ماتم تے جڑ ڳئے تاں ایں چا آکھ کوئی ہووے ہا، جیڑھا آکھے ہا، بی بی بھیݨ تاں شام ٹر ڳئی ہے۔ سلامت رہو، وسدے رہو، میں نوکر ہاں۔ بسم اللہ سائیں، میں نوکر ہاں۔ عورت آہدی ہے، میں مرد نال نہ گھن ویساں۔ چار ٻانہیاں گھن تے ٹریے۔ ہݨ دعا ویندی منگدی ہے، ٻانہیاں آمین ویندے آہدن۔ ٻانہیاں آمین ویندے آہدن۔ خداوند، خداوند۔ اے عیسائی مذہب دے لوگ دعا منگدن، خداوند یسوع مسیح۔ خداوند، ایہو تاجر میکوں عطر کستوری ݙیوے۔ ٻانہیاں آمین ویندے آہدن۔ ہݨ ٹٻے توں لتھی ہے تے ݙوجھے ٹٻے دے نیڑے ڳئی ہے۔ وت ٻانہیاں کوں آہدی ہے، اے وی ہو سڳدا ہے کوئی تاجر نہ ہووے تے کوئی بادشاہ ہووے۔ اے ہو سڳدا ہے تاجر نہ ہووے، بادشاہ ہووے۔ ہݨ ݙوجھی دعا منگو، خداوند تاجر ہووے عطر کستوری ݙے ݙیوے، بادشاہ ہووے ملاقات the time چا ݙیوے۔ ٻانہیاں کوں آہدے، بادشاہواں دا ملݨ ٻہوں اوکھا ہوندے۔ مروارید دے پردے ہوسن، زبرجد دیاں کرسیاں ہوسن، فارس دیاں قالیناں ہوسن، نوکر انواع و اقسام دے مشروبات چائی کھڑے ہوسن، غلام پنکھڑے نال ہوا کھڑے ݙیندے ہوسن، شاہی خیمے دے دروازے تے کوئی علمدار علم چا تے پہرا کھڑا ݙیندا ہوسے۔ میں ہوں علمدار کوں چٹ بݨا ݙیساں، اپݨے بادشاہ کوں ونڄ آکھ تیکوں یمن دی عورت ملݨ چاہندی ہے، دعا منگو۔ تاجر ہووے، عطر کستوری ݙے ݙیوے، اگر بادشاہ ہووے، ملاقات the time تے ݙیوے۔ صاحب خزینۃ البکاء نے قیامت خیز جملہ لکھے، جݙاں تریجھے ٹٻے توں لتھی ہے تے کربلا مقتل اچ پہنچی ہے، نہ کوئی تاجر ہا، نہ کوئی بادشاہ، نہ مروارید دے پردے۔ راوی آہدے عورت اتھائیں آ کھڑی ہے جتھ علی اکبر دی لاش پئی ہئی۔ جݙاں اکبر دے جنازے تے آ کھڑی ہے، چادر لہہ ڳئی ہے، اشارہ کر تے عربی اچ ہک ویݨ کیتس، إن الرضية كل رضية ما حال بينهم، بھاڄاؤ تیر ہی ݙیکھو، بھیݨیں دا ویر ہی ݙیکھو، جان ہی ݙیکھو، مہمان ہی ݙیکھو، نالے دعا منگدے آؤ، ایندے مرݨ توں پہلے ایندی ماء مر ڳئی ہووے۔ ہݨ ہر پاسوں کوک ہے، میݙی سائݨ، میں تیݙے ٻچڑے دا ناں چائے، میکوں معلوم تھیندے بھڄدے گھوڑے توں ہݨ لہندا پئے۔ سلامت رہو، وسدے رہو، میں والا کریندا، میں بسم اللہ۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ اے حق بݨدا، میں نوکر ہاں سائیں۔ تہاݙی سال میں نوکر ہاں سائیں۔ اچھا، میں والا آکھ ݙیندا۔ آواز آندی ہے، شالا ایندے، میں نوکر ہاں۔ ایندے مرݨ توں پہلے ایندی ماء مر ڳئی ہووے، ایندیاں بھیݨیں نہ ہوون۔ اگر بھیݨیں ہوون تاں بھیݨاں پلو ٻدھا ہووے۔ ہݨ جیڑھے ویلے پورے دا پورا قافلہ ایندا مقتل پہنچے نا، ایں حال حال کیتے تے، وت میں ہک لفظ آہداں کہ ہک اکبر تاں نہ ہئی، اے تاں بتول دا پورا باغ اجڑا پئے۔ یعنی 72 قضیے دا ذکر کرݨا ہے ہک لفظ اچ کہ سئیݨ دا پورا باغ اجڑا پئے۔ ہݨ عورت کوں مرد آہدن نوکر، چونکہ غیر مسلم ہن۔ انہیں آکھیا، بی بی، علاقہ مسلماناں دا ہے، اساں آئے ہاسے عطر کستوری گھنݨ، او تے ہے نہیں، آپاں شام ڄلوں، اے مسلماناں دا علاقہ ہے۔ او آہدی ہے، ڳالھ مذہب دی نہیں، انسانیت دی ہے۔ ڳالھ مذہب دی نہیں، انسانیت دی ہے۔ اے جیڑھا مارا ڳئے، کہیں دا پتر ہوسے، کہیں دا بھرا ہوسے، کہیں دا بابا ہوسے، پتہ کروں ݙینہہ دا ماریا ڳئے، رات دا ماریا ڳئے، ایکوں بچایا کیوں نہیں ڳیا؟ حکومت کوں پتہ نہیں لڳا ایندا کوئی ٻچہ ہے یا نہیں ٻچہ، قریب دا ہے، دور دا ہے، خیمے جو جلے پن، بھیݨیں تاں نال نہ ہن۔ واہ واہ، ایہو پتہ لڳے ایندے سکیں کوں ایندی موت دی اطلاع ݙیندے ہیں۔ چلو سکے غریب ہوسن، بدلہ نہ ہی گھن سڳسن، قبراں تاں بݨا ویسن۔ واہ واہ، انہاں کوں دفنایا جو کہیں نہیں، قبر، میں نوکر ہاں سئیں، انہاں، بسم اللہ، قبراں تاں بݨا ویسن۔ انہاں آکھیا، بی بی، کون ݙسیسے؟ عورت آہدی ہے، 3 میل تکلیف کرو، میں سردار زادی ہاں، میݙا آکھݨ منو، میں منت کریندی ہاں۔ بنی اسد دی وستی وچوں کوئی بندہ گھن آؤ، پچھوں تاں سہی، کݙاں آئے، کیوں آیا ہے، آخر کیوں مارا ڳئے، کتھوں دا ہے، ایندے سکیں کوں موت دی اطلاع ݙیوں، ایہو تاں کوئی ݙسیسے چا ایندا گھر کتھ ہا۔ ایندے نوکر ڳئن۔ جلسے دے حساب نال میں مجلس سݨاواں تہاکوں۔ ایندے نوکر ڳئن، بنی اسد دی وستی وچوں بندے گھن آئن۔ عورت اونجے روندی ودی ہئی۔ نوکریں آکھے، بی بی، جو کجھ پچھݨا ای، اے اسدی قبائل دے سردار آئے کھڑن، انہاں توں پچھ۔ ہݨ عیسائݨ عورت، نصرانی عورت، پچھے انہاں توں۔ چلو ہک لفظ میں ݙسی ونڄاں، اے کون بندے ہن جیڑھے 12 محرم کوں آئے کھڑے ہن؟ اے او بندے ہن جنہاں 2 محرم دی ڈھلدی دیگر کوں ایہو رقبہ تیݙے پیر حسین کول ویچا ہئی۔ ہیں سائیں، ہو سڳدے متاں انہیں لفظیں نال، بھائی جان، انہاں لفظاں دے نال اضافہ ہو ونڄے عبادت اچ۔ اوہے بندے آئن جنہاں رقبہ ویچا ہئی۔ عورت انہاں توں پچھے، چاچا، انہاں غریباں کوں ڄاݨدے وے؟ انہیں آکھیا، بی بی، ڄاݨدے ہیں۔ عورت آہدی، اگر ڄاݨدے وے تاں اے ظلم بھریا قصہ آوݨ آلیاں نسلاں دی امانت ہے۔ میں پچھدی ہاں، تساں ݙسو، میݙے نال کاتب ہن، اینکوں لکھدے ہیں۔ اے کتابی شکل اچ آ ویسے، کوئی ذکر کرویسے، کوئی پڑھسے، کوئی سݨسے۔ رہتی دنیا تئیں تہاکوں ساکوں ثواب تھیسے۔ انہیں آکھے، بی بی، پچھ تے اساں تیکوں ݙسوں۔ ایندے کاتب نال ٹرین، عورت سوال کریندی ڳئی ہے، اے ݙسیندے ڳئن، تحریر تھیندے ڳئن۔ پہلا لفظ آہدا پیاں، عورت ہک جنازے تے گھن ڳئی ہے اسدی سردار کوں، چاچا، اینکوں کئیں ماریے؟ اینکوں، ایندا قاتل کون ہے؟ یعنی ہک مقتول دا پچھیا سی، اینکوں کئیں ماریے؟ آواز آئی ہے، بی بی، لکھ واعظ بن نعیم۔ یعنی مقتول ہک تاں وت قاتل ہی ہک۔ اچھا چاچا، اینکوں کہیں ماریے؟ شیث بن ربیع۔ ہک مقتول، ہک قاتل۔ اینکوں کہیں مارے؟ محمد بن اشعث بن قیس الکندی۔ اینکوں کہیں مارے؟ ابو قدارہ الباہلی۔ اینکوں کہیں مارے؟ ابن ذی الجوشن۔ اینکوں کہیں مارے؟ ایویں پچھدی پچھدی بابے ہوریں پڑھدے ہن، اٹھ میت پچھ کھڑی ہے۔ نانویں جھکی جھا تے آ ٻیٹھی ہے، جتھ بتول دے پتر دے دیرے ہن، جیندی دھاڑ نہیں نکدی تے بزرگ روندے پئن۔ میں پورا مجمع رلاواں چا، محنت کر تے سائیں جھکی جھا تے آ ٻیٹھی ہے، جئیں غریب دے سینے چ 4000 تیر لڳا ہویا ہم۔ واہ واہ، برقع زمین تے سٹ تے آہدی ہے، چاچا اینکوں کہیں مارے؟ آواز آئی ہے، اینکوں ہر کہیں مارے۔ ہر کہیں دا ہک ہک قاتل، اینکوں ہر کہیں مارے۔ اتھ 9 لکھ بدمعاش آیا ہویا ہئی، کوئی پتھر مریندا ہا، کوئی تیر مریندا ہا۔ کہیں کہیں ویلے آہدا، میکوں نہ مارو، میں اکبر دا جنازہ ودا ٻلیندا۔ اے حق بݨدا ہا۔ مولا تہاکوں، بسم اللہ۔ مولا سلامت رکھے۔ میں نوکر ہاں سائیں۔ اے حسین دا ذکر معجزہ ہی بھائی۔ 1400 سال دے بعد تیݙی ایݙی، میں نوکر ہاں، جوانی سلامت ہووی۔ بھائی جان بانی مجلس ہیوے، بھائی جان ناظم منبر ہیوے۔ کوئی اساں توں پچھے کہ کیا ذکر معجزہ ہے؟ اے معجزہ ہے۔ 1400 سال دے بعد اوں ڳالھ کوں سݨ تے ٻیٹھے روندن جیندا پہلے انہاں کوں علم ہے۔ بسم اللہ، میں نوکر ہاں سائیں، اے علی دی دھی دا معجزہ ہے۔ بسم اللہ، میں منبر چھوڑ وی ݙیواں تے مجلس مکمل ہے، لیکن کربلا دا راز نہیں پیا کھلدا۔ عورت ݙیکھ کے آہدی ہے، چاچا، اینکوں ہر کہیں مارے، 9 لکھ مارے۔ عورت آہدی ہے، چاچا سمجھ ڳئی ہاں، اللہ میݙی امداد کیتی ہے، رب تہاکوں بھیڄے، تساں ڄاݨدے وے۔ انہیں آکھے، بی بی، اے نو میت پچھے نہیں، اتھ 72 ہے۔ اڄاں 63 جنازہ ہور وی ہے، بقیہ نہ پچھسیں؟ عورت آہدی ہے، پچھدی ہاں۔ وت پچھ۔ آہدی ہے، نہیں، نو پچھن نا، ہݨ میں فرداً فرداً نہیں، ہک میں راز ݙٹھا ہے، راز۔ اگر او میں نہ پچھا، جیویں جیویں تساں ݙسیندے ویندے وے، میݙا جگر زخمی ویندا ہوندا ہے۔ اگر میں پچھدیں پچھدیں مر ڳئی، ہک راز ایسا ہے، اوندا میکوں پتہ نہ لڳا، تاں قبر اچ میݙا جگر زخمی تھی ویسے، تے میں قیامت تک قبر اچ روساں، میݙے کفن رنگین ہو ونڄݨن۔ میکوں ہک راز ݙسو، اوندے بعد بقیہ داستان۔ بی بی، کیا راز؟ عورت آہدی ہے، تہاݙے آوݨ توں 3 گھنٹے میں پہلے آئی ہاں۔ میں ہک ہک جنازہ نو نو مرتبہ ݙٹھے۔ میں نوکراں کوں آہدی ہم، پاسے پرتا تے زخم ڳݨ تے میکوں ݙسو۔ میکوں میݙے نوکر آہدے ہن، بی بی، ایکوں ست تلواراں ہن، ایکوں 21 نیزے ہن، ایکوں 70 تیر ہن۔ اے جتنی مقتل اچ مارے ڳئے، اے زخمی ہن۔ اس ڳل دی میکوں سمجھ نہیں آئی۔ او جلیے ہوئے خیمے دے کھٻے پاسے میں ݙیکھ آئی ہاں، نکے نکے 32 ٻال موئے پئن۔ 32 ٻال موئے پئن۔ میکوں نوکر آہدن، بی بی، انہاں کوں زخم کوئی نہیں، نہ کہیں تلوار ماری ہے نہ تیر، اے کیوں مر ڳئے؟ آواز آندی ہے، جے تائیں غازی جیندا ہا، غازی دی بھتریجی ہئی جیندا نام معصومہ ہئی، نکے نکے 84 ٻال بھڄدے ہن۔ یا آواز آئی ہے، قد قتل العباس۔ سلامت، سلامت رہو۔ بسم اللہ۔ جݙاں غازی زین توں زمین، میں نوکر ہاں۔ اچھا، میں واللہ دا۔ جݙاں غازی زین توں زمین، اچھا چاچا سائیں، بزرگ عزادار ہیوے۔ جݙاں غازی زین توں زمین تے آئے، غریبیں دے 32 ٻال مر ڳئن۔ انہاں کوں ماریا کہیں نہیں، اے عباس دی شہادت دی اطلاع تے مر ڳئن۔ عورت ݙیکھ کے آہدی ہے، چاچا، ایݙا وݙا ظلم ہے، ایݙا وݙا ظلم ہے۔ اے کݙاں آیا ہئی؟ 2 محرم کوں۔ کݙاں آیا ہئی؟ 2 محرم کوں۔ ایں کم کیا کیتے؟ بی بی، رقبہ مل گھدس۔ قریب دا ہے، دور دا ہے؟ بی بی، اے ساݙا مہمان ٻہوں دور دا مسافر ہے۔ آواز آندی ہے، خیمے جو جلے پئن، ایندیاں بھیݨیں نال ہن؟ او آکھے، ہا بی بی، بھیݨیں نال ہن۔ کچھی دی دھرتی تے میں ہک جملہ 12ویں توں پن تے میں پڑھدا ہاں، جیڑھے سید ٻیٹھے وے یا کربلا دے زوار، خصوصی دعا ݙیسو۔ میں لفظ آکھے، اوئیں عورت آکھے، چاچا، بھیݨیں نال ہن؟ ہا، بھیݨیں نال ہن۔ ہا وی دور دا، ہا وی دور دا۔ ایندا کوئی بچہ ہے؟ ایندا کون کون ماریا ڳئے؟ بی بی، خود ماریا ڳئے، بھرا مارے ڳئن، بھتریجے مارے ڳئن، بھݨیجے مارے ڳئن، ایندے مہمان مار ݙتے نے۔ عورت آہدی ہے، ایندا کوئی نہیں بچا؟ کوئی نہیں بچا۔ گھر دور ہا؟ گھر دور ہا۔ عورت آہدی ہے، ہے ہی مسافر، گھر وی دور ہا، بچہ ہی کوئی نہیں، تے بھیݨیں نال ہن۔ چاچا، ول میکوں اے ݙسو ہا، غریب دے بھیݨیں کوں وطناں تے کون گھن ڳئے؟ جئیں نہیں سمجھا، آواز آندی ہے، غریب دیاں بھیݨیں گھر کون گھن ڳئے؟ آواز آندی ہے، ایندیاں ترائے بھیݨیں ہن، شام ٹر ڳئن۔ آواز آندی ہے، گھر، میں نوکر ہاں، گھر ٻئے پاسے ہے، بھیݨ شام کیوں ڳئی ہے؟ آواز ٻالاں دی ہے جیڑھے ݙاہویں کوں بھرا کوں مریندے رہ ڳئن، یارہیں کوں بھیݨیں اسیر کر کے گھنے۔ واہ واہ، واہ واہ، سلامت رہو۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں سئیں۔ بسم اللہ۔ میں نوکر ہاں۔ میں ول آکھ ݙینداں۔ آواز آندی ہے جنہاں ماریے بھیݨیں اسیر اوہے کر تے، بسم اللہ، شام گھن ڳئن۔ عورت آہدی ہے، اے کوئی عجیب جیہا قصہ ہے۔ اے 2 محرم کوں آئے۔ میں کجھ پچھݨ چاہندی ہاں، وطن دا پچھݨ چاہندی ہاں۔ ایں کیڑھا کم کیتے؟ بی بی، ایں زمین مل گھدی ہے۔ اتھاں اوں غریب دا کتنا رقبہ ہے؟ جیڑھا مارا ڳئے، ایندا کتنا رقبہ ہے؟ او آکھے، بی بی، او جیڑھا دریا واہندا پئے، ہا، اے دریا اوندے اپݨے رقبے اچ واہندا پئے۔ واہ واہ۔ اے جیڑھا، بسم اللہ۔ مولا تہاݙی محنت منظور کرے۔ بسم اللہ۔ اے جیڑھا، میں نوکر ہاں۔ کیا بات ہے بھائی۔ میکوں غازی دی قسم ہے، ہر بندے کوں کوئی نہ کوئی کربلا دا درد یاد آ ڳئے۔ میں اے جملہ تاں ول آکھساں، میں اے جملہ ول آکھساں، اتنے وݙے ہتھ ہن نا سائیں۔ بسم اللہ، بلند پئے تھی، میں نوکر ہاں۔ او جیڑھا دریا واہندا پئے نا، واہ واہ۔ ول آکھ ݙیواں بھائی، اے جیڑھا دریا واہندا پئے، بانی مجلس، اے جیڑھا دریا، میں نوکر ہاں، اے جیڑھا دریا واہندا پئے، ایندے اپݨے رقبے اچ واہندا پئے۔ اے 9 میل مربع زمین گھدی ہے، 9 میل مربع زمین گھدی ہے۔ عورت آہدی ہے، میکوں ݙسو رقبہ ویچݨ والے کون ہن؟ انہیں آکھیا، بی بی، رقبہ اساں ویچے۔ عورت آہدی ہے، رقبہ جو تساں ویچے، اے زمین مسافر اپݨے ناں لوائی ہئی؟ زمین دا انتقال تھیا ہئی؟ انہاں آکھیا، ہاں بی بی، زمین اساں ویچی ہے، کاغذات بݨے ہن۔ عورت آہدی ہے، چاچا، اسے وجہ توں تے میں کھڑ ڳئی ہاں۔ اگر زمین تساں ویچی ہے، ایں مل گھدی ہے، ایں اپݨا موضع، رہائش، قوم، قبیلہ، وطن، ولدیت لکھائے؟ انہاں آکھیا، بی بی، سب کجھ لکھیا ہویا ہے۔ عورت نوکریں کوں آہدی ہے، جلدی آؤ، ہݨ پورا راز کھل ویسے۔ آواز آندی ہے، چاچا، اگر ایندے ناں رقبہ تھئے تاں میکوں ݙسو، مسافر دا گھر کتھ ہا؟ آواز آندی ہے، مدینۃ النبی۔ عورت آہدی ہے، مدینے دا ہا، تساں پیسے گھدے نے تاں تہاݙے نبی دے علاقے دا ہا۔ بھائی جان، کوئی بسم اللہ، کوئی بندہ نہیں جیڑھا نہ ٻیٹھا روندا ہووے، کوئی ہتھ نہیں جیڑھا سر تے نہ پیا لڳدا ہووے۔ مولا تہاکوں سلام، میں نوکر ہاں۔ آواز آندی ہے، اگر ایندے گھر مدینے، میں نوکر ہاں چاچا، میں نوکر ہاں، جوانی ہووی، میں نوکر ہاں سائیں۔ بھائی تھوڑا ہݨ آواز ودھا ݙے۔ آواز آندی ہے، اگر گھر مدینے ہا، ایندی قوم کیا ہے؟ آواز آندی ہے، گھر مدینے تے قوم سید۔ عورت عیسائی ہئی، گھر مدینے تے قوم سید۔ عورت آہدی ہے، ایندا ناں کیا ہے؟ حسین۔ حسین مدینہ تے سید۔ اٹھی تے اپݨے مذہب دے عالم کوں آہدی ہے، انجیل کھول، تیݙے علم دی لوڑ پئے ڳئی ہے۔ انجیل کھول۔ نو راہب انجیلاں کھول تے آئے۔ عورت آہدی ہے، ہک سوال پچھاں جو، مدینہ، حسین تے سید۔ آواز آندی ہے، چاچا، ایندے پیو دا ناں کیا ہے؟ علی بن ابی طالب۔ رو تے آہدی ہے، میݙا اللہ، اے تاں مباہلے والی زہرا دا پتر ہے۔ آہدی ہے، میݙا اللہ، او نہ ہووے جیکوں نبی مباہلے تے لے آئے۔ حسین دی کٹی گردن، میں نوکر ہاں بھائی۔ آواز آندی ہے، کہیں لٹ پئے ڳئی ہے۔ مباہلے، کیا بات ہے، واہ واہ، سلامت رہو، سلامت رہو، واہ واہ، جوانی سلامت۔ آخری جملے بھائی، بسم اللہ۔ گھر کتھ ہس؟ مباہلے والی، بسم اللہ۔ بسم اللہ، آواز آندی ہے، ݙو ٻچے علی دے مباہلے تے آئے ہن۔ اوں ویلے غریب دی کٹی گردن اچوں آواز آئی ہے، بی بی، اوہو غریب میں آں۔ اے تہاݙی محبت اچ کھڑ ڳیا۔ اوہو اللہ راسی میں آں۔ او اچی جھا ݙیہدی پئی ہے، اتھاں میݙی بھیݨ ݙیہدی رہی ہے۔ اتھاں میݙی بھیݨ ݙیہدی رہی ہے۔ او نہ تھکݨ والی قوم دے سامݨے میں غریب نینوا دا ذکر کھڑا پڑھداں۔ عورت جݙاں اے معجزہ ݙٹھے نا، شبیر فرمائے، اوہو میں آں۔ ہݨ اسدی عمائدین کوں آخری مرحلہ، اسدی مراحل، اسدی لوگاں کوں آہدی ہے، چاچا، تساں کھڑے رہو، تہاݙی مرضی، تساں لڳے ونڄو، تہاݙی مرضی۔ انہیں آکھیا، بی بی، پہلے سݙائی، بقیہ نہ پچھسیں، اے تاں نوں پچھے نہیں، یا او راز۔ عورت آہدی ہے، چاچا، ہݨ تساں توں نہ پچھدی، میݙی محتاجی مک ڳئی ہے، جیڑھے ویلے خود آپ ٻولیندا ہے۔ اے مصائب دا آخری حصہ ہے بھائی، کیا بات ہے، بسم اللہ۔ جیڑھے ویلے آپ، میں نوکر ہاں سائیں، جیڑھے ویلے آپ ٻولے، میں نوکر ہاں، جیڑھے ویلے آپ ٻولیندا ہے، بقیہ میں اوہی توں پچھساں۔ ہݨ مقتل دے وچ کھڑو کے نا، حسین دی میت آلے پاسے، لاشے آلے پاسے ݙٹھس۔ آہدی ہے، بتول دا پترا، مرساں میں کربلا اچ، میݙی زندگی کربلا دے ناں لڳ ڳئی ہے، لیکن ہک ڳل دی سمجھ نہیں آئی۔ اے او منگدا ڳئے، توں ݙیندا ڳئیں، توں ݙیندا ڳئیں، او گھندا ڳئے۔ ایݙے وݙے وپارا کیتے نی، اے 18 سالیں دا ای مرا چھوڑائی، وت ہک ٻئے لاشے نال ونڄ ٻیٹھی ہے۔ اے 13 سالیں دا ای مرا ݙتائی، وت ٻئے لاش نال ونڄ ٻیٹھی ہے۔ 11 سالیں دا ای مرائی۔ صاحب تاریخ آہدے، ٹٻے دے نال ہک ٻچہ ہئی، جیندا ہتھ اتھ ہئی، جینکوں اتھاں تیر لڳا ہویا ہا۔ عمر 7 سال ہئی، نام عبداللہ ہئی۔ عبداللہ دے لاشے نال ٻہہ تے آہدی ہے، بتول دا پترا، اے 7 سال دا ای مرا ݙتی۔ پراݨی نہر المصائب دی اے روایت ہے، جݙاں 7 سالاں دا نہ آئے، اوں ویلے شبیر دی کٹی گردن اچوں آواز آئی ہے، بی بی، ظلم ݙیکھݨا ای تاں 7، 7 سال دے نہ ݙیکھ، میݙے کول لڳی آ، میݙے نال قرآن دا پارہ ستا ہویا ہے۔ تئیں نہ سمجھا ہویا، تیݙی دھاڑ نکلی ہووے ہا۔ عورت آہدی ہے، میں ݙٹھا ہے، 6 مہینے دا ٻال ہا، پیو دے سینے تے نکا ہتھ رکھی پئے۔ میں چاوݨ دی کوشش کیتی ہے، ہتھ اٹھا تے آہدے، بی بی، میکوں ہتھ نہ پئی لاویں، توں کافر ہیں، میں رسول دا پتر ہاں۔ وسيعلم الذين ظلموا۔ مولا سلامت رکھے۔ جی۔ فرصت ہو ڳئے۔ جملہ پورا پڑھ ݙیوں۔ چلو پڑھ ݙیندے ہیں بھائی، زندگی دا پتہ نہیں، تہاݙی سال دی محنت ہے۔ بھائی جان، ممکن ہووے تاں، اگر ممکن ہووے، نہ ہووے تاں کوئی ڳالھ نہیں، چونکہ گریہ ایݙا بلند ہو ڳئے، آواز ساتھ نہیں پیا ݙیندا۔ بھائی جان، جملہ سݨا ݙیواں، سݨا ݙیواں، پورا پنڈال آہدا پئے، بانی نے حکم ݙتے، بھائی نے حکم ݙتے۔ عورت آہدی ہے، میں چاوݨ دی کوشش کیتی ہے، شہزادہ ٻولے، میکوں ہتھ نہ لا، توں کافر ہیں، میں رسول دا پتر ہاں۔ آواز آہدی ہے، ٻچڑا، میں تیکوں چاوݨا ہے۔ جیڑھا باب الحوائج دا معنی سمجھدے، اوندے نال میری ڳالھ ہے۔ آواز آندی ہے، بی بی، اگر میکوں چاوݨا ای تاں پہلے کلمہ پڑھ۔ اصغر آہدے، پہلے کلمہ پڑھ۔ عورت آہدی ہے، کلمہ کیڑھی شے ہوندی ہے؟ اے تاں ایکوں کلمے دا پتہ نہ ہئی نا۔ شہزادے آکھے، میں کلمہ پڑھداں، توں لفظ دہرا۔ شہزادے پیو دے سینے تے سم کے ایکوں کلمہ پڑھائے۔ جݙاں مسلمان تھئی اے، کلہی نی، قافلہ مسلمان تھئے۔ ہݨ کافر نہ ہئی، مسلمان ہئی۔ ہݨ ہتھ ودھا تے آہدی ہے، ٻچہ، ہݨ چاواں؟ ہتھ ودھیندی پئی ہئی یا اصغر پلٹے، آواز آندی ہے، میکوں چا بی بی، میں سکدا وداں۔ بی بی، میکوں کہیں نی چایا۔ بی بی، مدینے ہک میݙی بھیݨ ہئی، جیڑھی بیمار ہئی، میݙی ݙاݙی دی شکل۔ بابا اوکوں کربلا نہیں گھن آیا۔ میݙی 4 سالاں دی بھیݨ ہئی، شام غریباں ویلے ساکوں لٹ پئے ڳئی ہے۔ میݙی اماں تے میݙی بھیݨ شام ڳئی ہے۔ ہݨ میکوں چیندا کوئی نہیں، ہݨ میکوں نیزے ودے مریندن۔ وسيعلم الذين، مولا سلامت رکھے۔